كعللكم اندي مسئ مخنياتو سلازنافقكم كغربكم انا علل اندي مسئ نافقكم اندي كما يتقنيو كبراتن فتواتن تخاتلتي شدن رياكتس 1 عند حنينا مچم اسخا خملخ انا بوغني اغزيابير يمسغن السلام عليكم نسخاتكم كخماي عليكم كم زخماي ديكم كم زخماي كمتلو بعلملو تسفا نامنا لو معنت فيديو اسكحيزكم كسجر امنا لو معنت فيديو ازين عالم زسدممن زدنقن حدا فصام الله ኣብ ትግራይ ዝተፈጸመ ፍጻመ እዩ ወላ ድሕሪሉ ንእሽተለን ግዜሲ ንሽለ ድሕርና ዝኾነ ናይ መዓልታት ኮውን ክእል ናይ ደቃይቅ ሒዝናያ ንምፃ እምበር በጣም ንስኻትኩም ግን ልብኹም ክትንከፍ ስለ ዝኾነ ማለት እዩ ምናልባት ኣይትኽእልዎን ኢኹም ረዚስ እውን ኣይትገብርዎን ናይ ብሓቂ ዝሕዝን ጉዳይ እዩ ክትሰምዑ ኢኹም ናይ ሎማዓንቲ ቪድዮ ማለት እዩ ወዲ ዓመትን 4 ወርሕን ወይ ዝወደይ ሓደ በዓል ስልጣን ንወሓብ ዝበለ እዋን ዝነበረ ቪድዮ እዩ እቲ ቪድዮ ከዓ ጓሉን ሰበይቱን ኣብ ዝኾነ ኣብ ዝኾነ ቦታሲ ተሓቢአን እንዴ ነረን ከምቲ ኩሉ ሰብ ፈሪሑ ዝሕብኦ እዚ ሓድሽ ነገር የብሉን ግን ንሱ ዝኾነ ዘረባ እንትዛረብ ተለሲ ብዙሓት ሰባት ስምዒታውያን ገይርዎም ጉዳይ ማለት እዩ ንምንታይ እዮም ሰባት ስምዒታውያን ኮይኖም እንታይ ኢሉ ስለ ዝተዛረበ ክትብሉ ከም ትኽእሉ ስርግፀኛ እየ ክትሪእዎ እንተለኹም ወይ ክትፈርዱ ኢኹም ወይ ድማ ኣይ እዚ ደሞ ኖርማል እንዲዩ ክትብሉ ኢኹም ማለት እዩ ሶብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ከም ካልኣይ ትሕዝቶ ንረኽቦ እዩ ማለት እዩ السنة بسابع تحبيئن نيران بلك أشي تصلبيلنا خاب نسمع قداي كادرنت مالت معفان مالتي كادر مالت بغالي بحالا معفان يخوين زولنبر مقل قال لمنقستي حد يكونن زغونا منقستي بحساب تسمع معي خالون حرداتي خايو كتقلقل تغلي خا مالتي ويكا تربح حقيقي الكاب تأمن له جن أمناس قديدو بوزحات سوات كا أنتن تاينا ندن قبرو كساب زبلو خوينم مالتهم ززاروسي تشاف وطيهم تقوديهم ديهم زي فلت خوينم ويكا أزيت منقستسي تزبلو وزلوس دك إسهم ديهم زحادرون يرم ويك أدمي كلتشعن عسر تقلن عامة مرتلو دك إسهم ينورم محجي تبارا بيرم سبجأن وصل زلوس أمسينا يوم لنا بوزحاتهم ما عليها يقول لهم تاين تاوقعهم إن دا تختلنا اقرأ من الناس عبنا مالتيو ززبلو رياكت كنقبرو لينا كندس أركان وي لعلس أركان مسوات زغفلك نفسي عليهم 10 عامات عد قالسي شكر زي ماتيو أبي أحمد البالقبل ماتيو مترطر يحيش إلهم كابزارو سبات بوزحات حق زخون زموسل زرباتات كالم وعند خمس ألكمي لا يترطر لي فطور يومو مترطرس جرميو تترطر كاس ولا حنت أجم يقولون يلهم كابس زارو سبات كمس ألكمي كحلو تمكرو تبقي سمعهم قبلهم زلوا موها أنت أجم اللهم يلي حسبن هو مترطر صبغيو بتنا لهم عند فيديو حزلكم مسألة اللغة بعد من ترطرتي إثيوبيا وخوينا وكا إثيوبيا نتقبلنا خنبر زين خير ህዝቢና ማለት ኢትዮጵያ ብዝተፈላለየ መንገዲ ማለት እዩ ቶም ናይ ቅድሚ ሕጂ ዝነበሩ ናይ 2013 ዓመተ ምህረት ኦልሞስት ዝመስሉ ብኽልቲኡ ገጽ ማለት እዩ ብወገን ማእከላይ መንግስትን ብወገን ሕወሓትን ባዕላታ ግዜ ከም ዘላታ ተመሊሳ ተንቃላት እውን ሕጂ ንየማነ ጸጋሚ ድርብ ይሆናሉ ንኻሊእ ሰበብ ምሲልካ ምዝራብ ሰርድ ፓርቲ ከም ዘሎ ምሲልካ ምዝራብ ገለገለ ዝበሃላ ባዕላተን ግዜ ይደግም ተደጊመና ኣለዋ እስኪ መን ደገመ ታይንታይ ከብሎ ኣለዉ ታይ ዝበሃል ዘሎ ክንሪኡ እናፍቲ ቪድዮ ተሰምዑ ኢኹም ማለት እዩ ጠላት ኢትዮጵያ አላት ይሄ ጠላት እንደ ድሮ በራሱ መምጣት ትቶ ባንዳ እየፈለገ ኢትዮጵያ ናይ እስራኤል መቃወም ስርዓት ራዳር ከምዘ ተወተ ገሊጹ አብይ አሕመድ ከነ መስግኖ እኮ ይግባና አብይ አሕመድ እኮ ንኹሉ ኩላምሉ ናብዚ ቪድዮ እንኳዕ ብድሓን መጻኹም ብጣዕሚ ደስ ዝብል ሪአክሽን ደስ ዝብል ግዜን ከም ትሰምዑ ርግፀኛ እየ ማለት እዩ ካብ ሪአክሽን ንላዕሊ ከዓ ወቕታውነቱ ናይቲ ናይ ሎማዓት ዘሎ ቪድዮ ንእሽለይ የዳሉ ወይ ከዓ ሚዛን ይደፍእ ነዚ ቻናል እዚ ሓደሽተ እንድሕር ዳ ኮይንኩም ከምቲ ኩሉ ግዜ ዝብለኩም ማለት እዩ ክቡራትን ፍትዋትን ለምቀለሲ ሳብስክራይብ ላይክ ካሜንት ሼር ስለትገብሩ ዘለኹም ወይ ከዓ ርእቶታትኩም ስለትፅሕፉ ዘለኹም ብጣዕሚ እየ ዘመስግን ክብረት ያበለይ እሞ ነዚ ቻናል ከምኡ ጌርኩም ርእቶ ብምሃብ ዓበይቲ ሃነፂ ዝኾኑ ርእቶታት ብምግዳፍ ከዓ ነቲ ቻናል ክዓቢ ግበርዎ ማለት እዩ ንቐፅል ኪሮስ አለማየሁ ኣብ ደርፉ ኩሉን መርአይ መቕና ኢሉ ነይሩ ቀኒ ኻስ ዘይትሪኦ ነገር የለን ከቢድ ኩነታት ተሓልፎ ኩነታት ይገጥመካ ገለገለ እዩ ግን ከምዚ ዝበለ ኩነታት ይገጥመና ኢሉ ዝኾነ ይኹን ሰባ ይጽበን ማለት ኣብ ህይወቱ እቲ ኩነታት እዚ እንታይ ይመስልኩም እዚ ሓፍተና ሙሉ ኃይለ ስላሴ ዝበሃል ጋዜጠኛ ትፈልጡ ኢኹምሽ ሙሉ ኃይለ ስላሴ ማለት ኣብ ትግራይ ሲ ውሻጠና ሚድያ ብዝበሃል ዝተፈላለዩ ዝተጸገሙ ሰባት እንዳኸደ ዝሕግዝ ሰብ ማለት እዩ ሙሉ ኃይለ ስላሴ ንዝኾነ ዕላማ ሓስዩ ዝጽሕፎ ነገር እዩ ኣይገምትን ግን መሰንበዲ ዜና አንታና በዩ ዝየዶ ዋይ ህዝብና ረኺብዎ ዘሎ ተመዛባላይ ብማይን ብፀሓይን ብቁርና ተገረፈ ሓሙሽተ ክረምቲ ኣሕሊፉ ሕዝ እውን ይሳቀሎ በብ ዝተበተኑ ድማ ይጸንት ኣሎ ሰኣናየ ህዝብና ተወደ ኡይልካ ዝሰምዐካ ዘየብላ ትግራይ ሒዝና ተሪፍና ሎም ንግሆ ሰዓት ሓደ ብቀትሩ ካብ መቀለ ሰብዓካሪ ዝበሃል ውሕስና ዘየብሉ መዕቆቢ ተማዛበልቲ ወዲ 2 ዓመት ህፃን ዘብ ወሲድዎ ዋየ ወገነየ
عتانو عقل نقبر سبع عينون نرأيه هسان ودنا بزب قطره وتحالفه حزي أنا خام مقلوس أي يدلخو جنا كامدك أسي كينق أحخو أزمرد أزي أبزني بسحو تكال نجو إذا بتراباري ونتسان كاب أفت زب أكوان تمنتلو بهوت جن أي طرفن بجاخاتكم ميدياتاتنا قويمو إذا محزن في السامزي نعلم مقالحو يبلنا اللو مالتي so of course نعلم مقلح هتكونس نعلم مقلح قالي قداي ندي جن واقع حدا سب يحزني الكاب بمحساب دما كم مقلوحن العلي بتقطيمونا زولو تصقم اتشجر مالتي كم زلو أزيو حماق شجر زخبده شجر سلازخونه كنوقعلون كنعللون يزقبا مالتي بتعم زحزني بتعمي كم زي بليلن أديو بأفاز ولا تسمعهم كا نالبات هيدخلوا وانتخونوا سمعوا كم زي لا مالت حرري لا ذلا ود هاي سلاسة ود عمتنا 4 ورحين ويز ودي صحاوي جاوت نيرو هاي توصلنا وركو مساسي دوت يوم كيدام أنا جرخ سنكتي ده تسيء كاو نابي خيدنا وركو تمسوركو ولا عخاني حاوي وسيد وزويل نقول تخرج كده الحر يحزوا خيدو وأنا بفرق خديو خليه قولوا سدس لما عندي ساعات 10 تنفر أنت خوني وقحتها تاب رجعت كذا تشكي محمود وسد أيود تاب قال عم تيلو تشكي وسيرو بخندي حظه كيسده بحيل منتنا هاترنا يو دي ودي ولا منتيلو متريفمو جن بيوت كتصنح يكالن لا تتصاوت ينيرو مالتي ساعات 10 تقلتنا ينو جونجرا خصنكتيلا تاي زملاختكا ولا مصيوسي ايفن تنقل ولا يرحقوا بزي قدس كفته مخانو زي اندحر دا خمسي تجميرو خا نتم قصيلهم زلوون حدغا مخانو معناتو تمفت خبابي زلو انسسا مالت انساو بحري زلو زي اندحر دا لميدو دما تفلطوا يخو مالت انتا كم زغبر عشان بيادو سب زاكل وسيد الكاس انسساون كابدن بندحر دا وسيدمو بزح غزي اندا تدغاغمه يمصيو زهوخا مالتي سوزم سبات زياتو مايكل قسونيم دقاس بحال يبلوم قطرون يكعرفونيم اب طميت اب سقايهم زنبرو 5 عامتهم يم اب سدت كاب زنبرو ازي بزح عامتاتيو فيل نغبر حنت ليتين احنا كمدقسينا ወይ ካብ ዘይሙቹ ነገር ክንወርድ ከለና ዘጋጥመና ዘሎ ነገር ናብ ልብና ንወሰዶ ማለት እዩ ከማና ንሕሰብ ነዞም ህዝብታት ዚኣቶም ድምጺ ምዃን ብጣዕሚ ኣዝዩ ኣድላይ እዩ ዝተፈላለዩ ዓቅሚ ዘለኩም ሰባት ኣብ ናይ ዓለም ቦታታት ወሳናይ ዝኾነ ኪ ፖዚሽንስ ኣለኩም ተራት ጻወተ ሰባት ብምልኡኹም ማለት እዩ እዚ ህዝብ ኣብ ጸገም ከም ዘሎ ክትዳመጹሉ ክትዳህይዎ ይግባእ ማለት እዩ ብጣዕሚ ኣዝዩ ሽግር እዩ ዘሎ ሶ ተረስዒ ይመስለኒ ተደጋጋሚ ሓደ ጉዳይ ክዘረብ ተሎ ይልመድ እዩ ወይ ከዓ ንኻሊ ፕሮፓጋንዳ ወንዳው ዓለ ስለ ዝኾነ ማለት እዩ ግን እቲ ህዝቢ ስቲል በቲበለ በዚ ኣብ መንጎ ክልተ ሓራምዝ ክራገጹ ከለው ሳዕሪ ዝህሰ ዝበሃል እቲ ህዝቢ ይህሰሎ ካብዚ ንላዕሊ ዝኽብድ ሓዘን ክንሰምዕ ትካዘ ክንሰምዕ ኣይንኽእልና እሞ ሃየ ልብ ንበል የዝብለኩም ኣነ ማለት ብጣዕሚ ዝሕዝን ፍጻመ እዩ ንከላኸሎ ወይ ጉድ ዓለም ገብረዋህድ ስምዕዎ ናብ ተቐፂሉ ዘሎ ጉዳይ ክነውግዕ ብርግጽ ናይ ዝሓለፈ እዋን እዩ እቲ ቪድዮ ማለት እዩ ግን እቲ ቴንሽንን እቲ ኢንቴንሽን ናይቲ ቪድዮ ኣይሓለፎን ተመሳሳሊ ከምዚኦም ሰበስልጣናት ንባዕላቶም ነቲ ህዝቢ ዝጫወትሉ ማለት ዋት ኤቨር ፖዚሽን ዘሎ ሰብ ዓቕሙ ተጠቒሙ ክኸውን ይኽእል ገንዘቡ ተጠቒሙ ክኸውን ይኽእል ከምልጠሉ ዝኽእል ዕድል እንዳናደየ ነትወዲ ካሊእ ግን ነትወዲ ድኻ ምንም ዓቕሚ ዘይብሉ ኣዲኡ ከም ዝትሪእዋ ዘለኹም ስርናይ ንባዕላ እንዳለመነት ቅጫና ሰንከተት ዘዕብየት ተቆልዓይ ዝብኡ ወሲድዎ ተመሳሳሊ ውሕጁውን ተወሲድዎ ዝብኡን ተወሲድዎ ኣፈላላይ ይብሉ ተቆልዓዚ ሕጁውን ዝብኡ ወሲድዎ ምስ ዓበየ ኩናት ዓረሩውን በሊዕዎ ከምቲ ይኽልቲዩ ተመሳሳሊ ካልኦቶም ግን ብከምዚኦም ዝጫወቱ ዝገርም ቪድዮ ስለ ዝኾነ እዩ ንሰርሓሉ ማለት እዩ ክልቲኤን ዝደክ ዘሎ ክልቲኤን ማ ታብዓልቲ ገዛይን ካብ ባለይንሲ እቲ ኩናት ዝነበረሉ ንሕና በረኻ እናሃለና السنة أዲስ አበባ ተሓቢአን ነይረን ብለኪ እሺ ሕጂ ሽዑ ተሓቢአን እናሃለዋ ንደገ ዝኾነ መውፅእ ዕድል እንተረኸባ ኢለን እቲ ፓስፖርት ሽዑ ብሰብ ገይረን ኣውፅአንኦ ሕጂ ንሳ ታጓለይ ናይ ታብዓልቲ ገዛ ያው ብናይ ባዕላ ሽሙን ብናይ ቦኣን ስለትኸይድ ኣይፍለጥን ኣክሰፕት ሊስት ገይሮማ ዘይፀኒሖም ኣይፍለጥን ማለት እዩ ብላክ ሊስት እቴማ ዘይፀኒሖም ናይ ታጓለይ ግን የውሳን ዓለም ገብረዋህድ ክትበሃል ስለ ዘለዋ እንድሕር ብትኽክል ተተፃሒፉ እዚ ድማኒ ዓለም ገብረዋህድ ዝበሃል ሙሉእ ሽመኡ ስለ ዝወፅእ ክፍለጥ እዩ ተባሂሉ ሽማ ኣቦኣ ተቐይሮላ የውሳን ገብረ ክርስቶስ ተባሂላ ማለት እዩ ኣብኡ ሃፍቲ ዘሎ ተርእዮ ተረዲእኒ እሺ ናይ በርዚ ዴታ ምፁ እንተኢሎም ንኣብነት በርዚ ዴታ
كم تلك زلخو يوسان عالم قبره هديز نانا عاوزينو صلا برزدي سيرتيفيكيت باسبورت خطوتي زليكا او امباسي ايدلني اوريدي باسبورت اوتيا كل تحاتيت كان ديخا باسبورت اوتي اوريدي اوتيا عند حريليا تخين دما ابز ديساوا نو صلا ابز خنت ولدت كمزي تا تنكل انويس زي انا مرغاغص خطكون ايتغل انت فيديو كمزي عينت ولا دراما سريح زغونه سبق روا خوني خيل دمص امسيلو خوني خيل غبر لي كمزي تمثل يا مጫበጥ ግን يبلان ها فيديو ديسكليمر يزي مالتي زي اسي نحبريت هتقرب ايتغل نمرتعون كتقرب ايتغل ዋና ጸገማ ግን ታዩ ከምዚ ዓይነት ዝገብሩ ሰባት አለው ካሊ ሰብካ ከምዚ ቤተሰቦም ስድሮኦም አጉዮም በገለመለ ሚሊዮናት አቅም ዝየብሉ ስለ ዝኾነ ጥራሕ ነት ዓድ ጥራሕ ዝቃለ ሰላሙንሱን ተተሞይቱን ተተሰውን ጥራሕ ተዓድ ትነብር መስይልዎን ካብ ልቡ ማለት እዩ ገደል አትዩ ዝተርፍ ማዓት ሰብ ስለ ዘሎ ክፈልጥ ግን ክኽእል ኣሎ ያሕራይ ፈሊጥ ተወሲኑ ናይ ባዕሉ ውሳኔ 18 ዓመቱን ልዕሊኡን ዘሎ ሰብ እንተወሰነ ጉዳዩ ኣይኮነን ምክንያቱ ክስን ስለ ዝኽእል ናይ ምውሳን ዓቅሚ ዲሲሽን ሜክ ናይ ምግባር ዕድመ በፂሖ ስለ ዝኾነ ማለት እሞ ኣብዚ እውን እንሄ ብተመሳሳሊ ካብ ጻድቃን ንላዕልሲ ንስኻት ግን ኸን ተጋዲልከን ንስኻት ግን እንዲኽን ሞይትክን አልነት ስርዓት ዝብል ናይ 17 ዓመት ቃልሱ እንትኾነ ካብቲ ንሱ ምስ በዓል ሓየሎ መርኣያ ኮይኑ ሰሜን ሸዋብ ነዲስ አበባ ብምራቅ በባህር ዳር ካብ ዝኣተወሰብ ንላዕልሲ ንሰን ተቃሊሰን ካብቲ ዋና አዛዚ ሰራዊት ካብቲ ማስተር ማይንድ ተባሃለስ ንሳተን ተቃሊሰን እቲ ሓሶት ከም ዘሎ ሓሶት እዩ ውፁእ ሓሶት እዩ ታይዳ እዩ ከምዚ ጌርካ ንህዝቢ ተጓሃሮሞ ሓው ተኣጉድሞ እስካሌት ትገብር ነገር ማለት ዲስካሌት ናይ ምግባር ስራሕ ይኮነን ነቲ ነገራት ኒውትራላይዝ ናይ ምግባር ስራሕ ይኮኑ ዝሰርሑ ዘለዉ እንታይ ዝገብር ዘሎ ሓዊ ዘባርዕ ዘሎ በቲ በለ በዚ ማለት ቶሎ ቶሎ ንትኹይናት ክጅመር ካብዚ ክኸስብ በቲ ሓደ ወገን ኢንቨስት ገይሩ እዩ ማለት ሽጉርቲ ገዚኡ እዳልዩ ክልኽእል በርበረ ወዘተ ሽዑ ሰብ ተንዘዋህለለን ቅርሺ ከም ገለ ገይሩ ጨቂሉ ዝኹለይ ጎቦን ጭንጫን ወፂ ዘዋህለለን ቅርሺ በሓንቲ ኩንታል በሓንቲ ኪሎ በርበረን በሓንቲ ኪሎ ሩዝን ተወዲአን ሽዑ ሓንቲ ኪሎ ሩዝ 5000 ገለ አትበጽሕ እዚአን ክጥቀም እውን ብጎኒ ማለት እዩ ጉያ ሻማ ሻማ ኩናት ንኽጀመር እስከ ንዝኹለይ ትጎይ ነዚ ክትግዕታ ደ ትረጻ ዝበሃል ኮይ ራይዎ ሰምዖ ማሰባ እዚ ስኩም ክትሓዙን ኢኹም ማለት ይሕዝን አርቃን ነበር ተጋዳላ እዩ ኣብዚ አድማ ነበር ተጋድልትን ይኽን ንሱ ዝነበርክ አርቃን ተጋዲሉ መጽኡ እዩ ክንዲ ጻርቃን ወይ ልዕል ጻርቃን መስዋዕት ዝኸፈልክ ነብዚ ኣለኹ 17 ዓመት ዕጥቂ ቃልሲ ጋምባለ ጌራ ቁምጣ ስረ ጌራ ግንባር እተው እናተባለት ድፋዕ እናጣሐሰት ኣብ ዝባን ድፋዕ ትዕልል ጓንስተይቲ ትግራይ ኮያ ዘላ ይኾነ ዲ ኣብዚ ለዓለ ስልጣን ስለ ዝመፁ ጥርሙዝ ትኸፍት ስዋ ሰይጣት ማሓደር ሸቂላት ማሓደር ጓንስተይቲ ከመይ ጌራ ንጻርቃን ዓዊላ ትዛረቡ ናብ ምባል በፂሖም ማለት እዩ ትምክሕቲ ማለት ጫፍ ዝበፅሐ ትምክሕቲ እዚ እሞ ድማ ኣብዚ ማዕበል ዓለም ህዚ ኣብ 21 ክፍለ ዘመንስ ናይ ወዲ ተባዕታይ ትምክሕቲ ኣብ ጓንስተይቲ حراي زمعبل عالم 21 كفل زبن اب زمعبل عالم مهلاونا تفلت الله مش تفلط لهم نفلت علنا اب زمعبل عالم مهلاو كان تحرد تفلت كوين كاسي تخالي سب زمعبل عالم بمخانو تكنولوجي تتقيمو نتوقع زلخا وقعي عالم كالي اب كالي درجه بصيح مهلاو يفلت اني تحجي تغورو زلخا سيلو زي يربح سيلو زمهمنه مالتي زمهمنه ايو حق نغركم مالتي سرن بعطاونس ايفن ايكون مالك توارادر كلخاونكو الله اب ناي زخونه اوان تمرتس تاي بحال نير قدم مالتي كفؤن صبقون بحاجه غيرك نمسالو كواس كتقرو ما يتقل نفس نطبب مالتي منالبات ننصصر تتقمولو ميخا كندي زاكل كفؤ نيرو كندي زاكل تايز بحال ግን حماقن صبقون سي بحاجه غزي سايتقمولو فناي قدم مالتي زخونه صبق مس نتنا حجز مسل صبق حماق كانتنا حجز مسل حماق اخا تغرادرو سطمه مسطمه مسمطه بحري مستبلع وي زخونه مريت مس زوحط اطي خنبر بروخ زرئي زخونه مسلبام زنبرسب مسموسيه كم ياس وزته زامسلو مساتهم مس ايو بايتوارادروني خمس ابرها ما قوم يتوارادر لقسته خوينو تعقسته لو عقلته لو خمس توارادرو حجون كتوارادر تلخ حق تتوارادر صبوي لعليو تقالسكنا بزي لخن نسخاتكن اول لو استقالس الله عين بتግራይ ፍልጥ እዩ ማዓንጣ ሸጠ ቢላ استقالسትን ዘቃለሰትን አዱ አላ ከምዚ እናገበርካ ሓዊ እስካሌት እናገበርካ መቆስቃስ ሕጁን ንምንታይ አትላም ቅድም ሕጂ ተቃለስክን የርክዝ መጸልካ ዓወት ብልዕዲስ ሕጁን ተበላዕዮ ሙቲ ወይ ካት ዝወለድክዮ ተራእክዮ አጥፍዮ እዩ ንሳን ምንታይ ተቃሊሳ ንሓንሳብን ሓዋሩን ኢላኒ ودم عبد قراوي تقول استيتي عفتنا 2013 كسك حزلنا ناي مفته بصحيتن جننتن دق انسو تغادلت تግራይ فولي نير تاواخن سلا زورسو ين جغانو خوينن نهاتكن جننت حزن عبين تهاتكن تاريخ حزن عبين نهاتكن قراصنت مسوات دلونت كوين حزن عبين نساتن مسحز زلو فلطتن تمرتن درجان وسيخن ناي تكنولوجي عطوات كوينن تاريخ صريحين
حجون تارك سرح الله ناي تكنولوجي عطوات كوينن اب تكنولوجي انتاي يتعديقنا نحنا نيرنا مالتيس انتاي كان يرونا بسرو يبلنا نسوكو بخوم زيريو تايز بهال زبلنا زولنا تبالم اخلاي منغست اندقطقط موصي عدس نتوقعتو لحانت مالتاي انتاي تكنولوجي نيرو خوينو انتاي تعديقن انتاي تفليت عديقن راديو هالو تخوينو قدام تحيزو بعل راديو هالو ليجر غلغل زبهال كو ناي كوميونيكيشن ديفايس كو افتوم كالوت علامات غزيو زحلفو مالتي ناي حزب ولا عطقاتسي ممارق سلازي ولو مسرع لكم غيراتهم سيتقوم نيرو تكست طرح زم محلف مالتي ولا حنت قال ناي كوميونيكيشن ديفايس منامن ناي ساتلايت منامن غلغل يكون تقوم نيرم منم ነገርስ አይነበረን ዝተፈለ በተን ዘሎ አና አረጋ ብረታት ኢና ንዋጋዕዳ ተባሃለ ታይና ንሕሱ ዘለና ግን ታይና ንኾን ዘለና ወረብሱ ነታ ኩናት ከመይ ገራ እያ ከምዚ ብሩንዶ ስጋ ጥዕምቲ መሲላ ትረአየና ዘላ አካል ወዲ ሰብ ከም ትቆርጽ ፋብሪካ ከም ትዕንና ዘይን ፈልጥ ዘለና እንዳ ቮይስ እንዳ ፈለጥና ናይ ተርክበለኝ ትኸውን ብዝብል ተርክበልና ያን ኩላና ኣብዛ አቶ ምንም ተምልጥ ነገር አይኮን ካብ ትግራይ ንሕርቶ ወሊድካስ ዓዲ ክትቀይር ትኽእል ብሓዘን ከርክበልካ እዩ ኢኮኖሚ ክህልወካ ይኽእል ብኢኮኖሚካ ከርክበልካ እዩ ውላድ ተሊካ ብውላድካ ከርክበልካ እዩ ንባዕልካውን ከርክበልካ እዩ ኣብ ምንታይ ዘይ የርክበልካ ሕጂ ዓደም ሊጥካ ሒን ኣብነት ዋላ ወፃ ንምንታይ ዘይ ትነብር የርክበልካ እንዲ ኣዴኻ ቦኻ እንድሕር ተሰዊኦም ሓውካ እንድሕር ተሰዊኡ ማለት ክንደይ ኢንቨስት ተገብሮ ሰብ እኮ እዩ ዘምልጠካ ዘሎ ዋላ ብሱር ኢንቨስት ዘይግበሮ ድማ ሓውሓው እዩ ስለዚ እንታይ እዩ ከመይና ነዚሲ እንታይ ዝመፁ ዘሎ ዝመስለና ዘሎ ከምዚ ናይ ብባሽኩት ውቅዕትኩም ሲልናዮ ማለት እዩ እዚ ናይ ሎማዓንቲ ዘሎ ቪድዮ መጠንቀቕታ እዩ ኩናት ከቢድ ምዃኑ ሪማይንድ ንምግባር ዝኣክል እዩ መለስ ምስ ሞታ ስድመንድኹምኩሞ ዝኽሪ መለስ ከይንጠልም እናተባህለ ኮይ 7 ዓመት ዝተሓለፈ ሽግር እዚ መፅኡ ኣብይ ኣሕመድ ዝበሃል ገበል መፅኡ ገበል እስኳ በይኑ ይውሕጠካ ካልኣይ ገበል ፀዊዕልና ተቃዋዊሎም ውሒጦምና ንሕና ግን ደቂ ጀጋኒ ኢና ዋላ ብእግርና ተዋሓጥና ብርእስና ወፂና ከምቲልና لقرنا قرينا نينا مالتي تأمر عالم تأمر لبلا قالسي إذا خلي لي جالس كم يقرأ أنا عالم طورنتي أنا بعلي كوين ناتو قالس تخاف علي تنبل بمعد خوين سجرم كوي بق كده يسأل تشكيمنا خيدنا وزخلل خميلنا قرينا أنا قرأ إلاتي إن حلمي نخون إن حد زوم جوجانو ونعتك حيز أخرى أمسي خميلنا إنا قن قرينا صدرن خميلنا إنا قرينا إذا المسارة يزين أنا كنت مكيرنا عالم مساري إذا كون كله حزغة لمن تأخذ متي سرعة أو قبلية تحت طرحت حق حراي يعلم مسارحي أبانا ممكارو ويك أبانا مفتانهم بزي كم حدش نجرك مثلا نيابل نياب حق يزارب زلو يمكوري زلو يعلم مسارحي حجي أب ساعات زي أفلسطين يتكوسالو أب سوريا يعني يتكوس نيرو أب ماينامار يتكوس نيرو أب يوكرين يعني يتكوسالو نحنا نجيجن النتون كنا العليبنا نعلم مسارحي كو أبانا يتمكرو ونحنا إنا مكرنا يو توم زحيلو نحنا إنا نو وي شو ودايو نعلم مسارحي أما نم عداقة زي ولسب أما نم تقم زي ولسب يزمكر أما نم قديموز تشوده مالتي يمكر زامينس تشويدنا إنا نقحنا يكوننا ويكا بليسنا ويكا تردينا ويكا بستفلي ملكعسي نعلم بليسنا ببلحات سلا لعلى سلا حنا يكونا سلا زي تشودنا أبانا تمكيرو أبكالوت علامات وني مكرالو نساتمون زمكرالهم زلو كم زخمانا سلا زنقحو سلا زوحللو سلا السعرو سلا السعوت يكون سلا خسرو زلون كم حبرة سويس أنتو سلا زلون يزمكرالهم زلو أموخه حجخه تنصرف ناس انتي نقبر كم قال الناس تعرفنا نينات ومتى تعرف صبغيو نفتقد على من قد هنكيدنا نبرصعر مال تاي مالنا هنقبر زلنا كاين ترفدنا هنصعر اسرحوا ابلا علينا حدا مأمر راح تبدل زي مرأيا اللي تقول وتايسل لكم كلا ما تغير لا شي راح يخد لمن تايو كان قبر حزب السنات خبر بالي صديو بوزلو قال اي نجر لاوز نجر نخين ملس حدا نسرح ابزي ازنبرت كم زي ازبلت بايزوي مالتي كساب حجي بوزح حسوتات يسمعي كم زي ازبلت زربا كن انا ازيات تقرمن زرباي نبرت ولا بهوت حجون يا تقرمن كن سمع خلو خواناس بطعم يا تقرمن مالتي منغست ኤርትራ በجهانا بحد خوينا نحجرينو غا إلو تقدموا أي خيل زي بتاريخ حجرنا أي ترين نقدميهم بينبر زبط أمنتي بالله بوجني زي كس زي كاب كلهم كستات زخفان أجل زي باللوكس إيه منجس فيدرال أب تقرأي زخونة سبقمتي خوصل اللي انتهيلو بعلو يقبر زينا مقبار تايس أقام نيروويو نكالوت بجحاتكم نو بحراركو هنا خمزين نقبر بتعميو فيليب زول ملكو عوق أتا زربا أخسمع خلوه أقل زي ولا زربا أيو بالحات زي ولا زربا أياكو زمهمنا زربا أيو خمزي لهم زخصو كاب زحمق أيو خمزي يقبر نحوارو تغيرو قبل العناس غيرو مالتي سو اميزينغ بتعمم مالتي قبل العناس تغيرو يتقول دايز جن ناتنا
ناتنا مالت تساتفو بحد يكون بخلت بسلسة يكون بربعتها على وحجون تماسا سالي مالتي حجون دما ناو عين زغي تريند وتكايدانا مالتي حدا قاس نسي كابز حلفه وان زي تماهيركا من عنك فوكان حردات زي صحيح خايق على اجزي انت عنك فوكان نسخا امني بال يبلو مهارات مالتي حجين حنا ينا امان كم دي عينت قداي تمص انتلو حاليفنا عامليتنا ندحرد اخوينا انتس بحيلنا انتس بحيل خالوت بحيل فتاري بحيلنا لنا كوات تمكينا تتعبيت زي خطفنا اي مالتي انتس بحيل فتاري انتس بحيل حق انتس بحيل باي زغون يكون باين مينستر فينا حق ايدو مترافنا حقوس الناس تترفئنا هنقصل زلنا مالتي هايب اللي يرغطوا ليكم منالبات انا يكون كالوت محاسته يكون ابز حجي زلنا نوقع زلنا بستفالالي مخنيات انت قصيلنا كنريون كنسمع نخون قداي توتال دامج ازي حرغنيا زخونه ابل علينا كمص زخل ነገር بعلتنا حوخن قعي بلنا بعلتنا مالتي تاينا هنقبر زلنا بستخالنا متن سلاماوي قالاتنا هنزارب زلنا مالتي كنطنقق كنقل علينا قالات حيل اللهم باور اللهم كنطقمولهم انتلنا ونبعلو وايز بزخونه منقدي نهزو بزي يقطع منقدي مانم يكون مانم فرحنا عندنا خمس نبل زلنا زبل اكل توليو ان خدف فارت خوينكا تلكمنا لخنبر نساعتي خدعمهم مبلغا صقما يمحلونا ግን ክትልክም ይኻዩ بين خايت موتن بين هون يتعنون حسكان اها طف زاسواي كان زارب زلنا مالتي ትግራይ ተባሃል ዓዲ እንድሕር ዘይብልና ድሕሪ ሕዝና ክናዕጫ ማለት እዩ ኢትዮጵያዊ ኮይና ወይ ከዓ ኢትዮጵያዊነት ተቐቢልና ክነብር ዘይንኽእል ህዝቢ ኢና ማለት እዩ እዚ ክትፈልጡ ኣለኩም ትግራይ ተባሃል ዓዲ እንድሕር ዘይሒዝና ኢትዮጵያውያን ኮይና ንቕፅለሉ ዕድል የለን ህዝቢ ትግራይ ትግራዋይ ኢሉ ዝምክሐሉ ወይ ከዓ ዝተኣማመነሉ ዜግነት ኢትዮጵያዊነት ኣይኮነን ኣብዚ ሕዚ እዋን ኢትዮጵያዊነት ኣይኮነ ኣብ ትሕቲ ኢትዮጵያዊነት ጄኖሳይድ ተፈፂሙ ህዝቢ ትግራይ ካብ ምስ ኢትዮጵያ ዘቀጽልና ምኽንያት ምስ ኢትዮጵያ ዘየቀጽልና ምኽንያታት ኣዝዮም ብዙሓት ስለ ዝኾኑ ናይ ባዕልና ዓዲ ንኽህልወና ናይ ግድን ይኸውን ወይ ከዓ ንግደድ ማለት እዩ ናይ ባዕልካ ዓዲ ምግሃድ ጥራሕ ዘይኮነስ ከም ብሄር ከም ትግራዋይ እውን ምድሓን ተገይሩ ክረአ ዘለዎ ጉዳይ እዩ ስለዚ ኩሉ ዝተወለደ ትግራዋይ እንትርካ ኣብ ፅንሲ ዘሎ ትግራዋይ ኩሉ ዝተወለደ ትግራዋይ ብስሩ ብዛዕባ ምግሃድ ትግራይን ትግራዋይነትን كقالس الله مجار تجراين تجراينتن كقالس كخدالو مخنياتو نحنا بتحجي زولو ترند بتحجي زولو كايدان نحرد أخيدنا مهم بس إثيوبيا نحرد قصيلنا حدا خمس أنا يخلدو of course خمس أنا يخل بتحجي زولو نخوض زلنا نتخوينا ماله نمنتاي نحنا اتنساتهم زدلي ونجارات أما جبار يكون ننزلنا إيجنستهم هنا بوزح جزيان يسرح لنا ماله إيجنس نايتهم قالوا تزبطات نايتهم قالوا كلاتنا ننقص زلنا سلزي نحنا نيبع التناسي حلافنا تسمعنا وسيدنا نتعد كونتريبيوت زجورنا نجر بملؤ كم سب تقصيرلنا كم جبرت تصبق كوينا بزعد تواسعتينا لنا نبرت كونا زلناس نو بحيل أتنبرنا زل لنا أنا أمن زلنا كم زيو خوين خاء حجون شجرات بعلتنا نداس حبنا هم صحفتنا تأجم نداس أوعو بعلاتهم نداتهم كويو قلب بقال مالتي خوينات ندأوجو قلب بقال كويهم زوج زلو قلب بقال يزارو دأوجو أي مسألة ندابل كان دافكر كان داتدالخا زي كون عينة كايدات ناريشنات قلنا داترك كان نحرت نبركوينكا of course خمس أكاي حدقة هاجن تقولنا زل حي لفعتي مالتي حدقة أنا يوم تصلخ إيه قنت حدقة مش مسألة عخون سلزي قد فكان عتحوسني خات بزلها نو أنا زولك أزول خدمة تحدقة هاجرفوي أي جرفوني أنتيلكا فرست أوف all نسخة هاتك ولا نحنا ونسلزي ترفنا أي ترفنا نسأني حمالتي جن نسخة مجمرتها فرست أوف all نسخة نحك إذا الله يو بعلها تواتو نسخة نحت سحوز الله هتقول دائم لك الله بعلها تواتو أيوه ساعات دمو إثيوبيا لما داكم إثيوبيا يتفكروا هبطوا عندها تتكم إثيوبيا عندها توتا عندها تجمع يمي أدرك ጠላት ኢትዮጵያ አላት ይሄ ጠላት እንደ ድሮ በራሱ መምጣት ትቶ ባንዳ እየፈለገ حجي اتي ناي مجمريا تارجت نحنا يكونن افت ጉዳይ زي مالتي نحنا تغاروس አይኮነን افت زرباز جلنا يكون افت حجي زول صقم نعنا يكونن زملك نخالوت عدتات يزملك ناي قدم حجي ريسورسا خيطقم هافتا خيطقم زغوري زبل نحنا ريسورسا خيطقم زخلكلنا سبات አይኮነን ስለዚህ نعنا كوم زيل تتزاربنا كوم زيل كو نعنا كوم زي زبلنا زلو كوم زي كلبيلو كو يزاربلو مصكم يكو يبلنا له ازي اتم بمولم نحاسو زرباتات يم نحنا يكونن ريسورس كلكلنا مالت نحنا ريسورسا نخطقم ኢትዮጵያ ወለድና ጽይሮም ገይሮም بحر حليوم بعد رأس الله بنجاب على هذا يوحنا يخونوا خالقهم حليوم أركيوم ذات الزمن أو تولدي سلازي نحنا عاوزين يلنا لونه حكيدو اتزوج عزلو نتوم كالوت عدل ايت هابو كتبون تخوينا مساعتهم ترخيمناكم كالوت زلو انا شو مصوع زي مصوع يلي مساعتهم ترخيمناكم كندمركم ينايو زي مخواني مسو قلل زبل نطب مالتي قلل زبل مفتحي مزخون يكون اكل اتوم كالوت كلها تسمع معيهم نعنا اي متشوني مزول وحجركون يخلي خالي نحنا بستفلي من قد الديمقراطي وي كاركبن دبلوماسي نغبروا من قد يلن واي نمنتاي تزي كوينسي قبل علص اقم كم زلنا يحبرن مالتي بعلتنا ونس أنا مسخم زلنا إمبر أبي يلا خازي والوس أبزي يلا خو بلا زبال نحنا نمنتاي أبزي يلا خم زي تبهلنا أبزي يلا نانبل درجة
እያስታጠቀ ሚዲያ እየሰጠ ገንዘብ እያከፋፈለ የውስጥ ድክመቶችን የውስጥ ድህነቶችን የውስጥ ልዩነቶችን እንደ ነዳጅ እየተጠቀመ አገራችንን ለማዳከም እየሰራ ነው። እናንተ ዛሬ ተመረቃችሁ መኮንኖች ይህንን ባንዳ እየላከ ያለውን ታሪካዊ ጠላት ጋር በመዋጋት በመታገል በማሸነፍ አገራችሁን እንድታሻግሩ የተመለመላችሁ የተመረጣችሁ የሰለጠናችሁ የዘመኑ አርበኞች ናችሁ። ተባዕድና ዘሎ ባህል ምጉሃር ማለት እዩ ኣብዚውን ከምኡ እዩ ዘሎ እቲ ንስኹም ኮት ዝሓየልኩም ኢኹም ዝበርታዕኹም ኢኹም ከምዚ ክትገብሩ ገለገለ ዝብል ብክልቲኡ ህዝብታት ማለት እዩ ከምዚ ዓይነት ብክልቲኡ ህዝብታት ዘይኮነ ብክልቲኡ መራሕቲ እቶም መራሕቲ እውን ኣፎም ማለት እዩ ኣይተቆጠበን ንሳቶም ኣይርከቡን እዮም ንሕና ኢና ንርከቦ ዶ ስለዚ ንሕና ኢና ትዕግስቲ ክህልወና ዝግባእ ናይ ሎም መዓንቲ መልእኽቲ እዩ ዋና ናተይ መልእኽቲ ካብቲ ቪድዮ እዚ ንወስዶ ንሱ እዩ ንተዓገስ ዝብል እዩ ኢትዮጵያ ናይ እስራኤል ናይ ኣየር መቃወሚ ስርዓት ራዳር ከም ዘተወተ ገሊጹ መንግስቲ ኢትዮጵያ ንዝተፈላለዩ ጀነራላት ሽመት ኣብ ዝህበሉን ምስ ኤርትራ ኣትይወን ዘሎ ናይ ቃላት ኩናት ኣብ ዘጠናኽረሉን እዋን ምስ ዝተፈላለዩ ሃገራት ወታደራዊ ስምምዕነት ኣብ ምፍጻም ይርከብ። ሰራዊታ ኣብዚ እዋን ኣብ ምጥንኻር ከም እትርከብ ዝንገረላ ኢትዮጵያ ምስ እስራኤል ካልኦት ምዕራባውያን ሃገራትን ዘለዋ ወታደራዊ ስምምዕነት ተሐይል ከም ዘላ ዝወፁ ዘለው ጸብጻባት ኣረዲኦም ኣለው። መንግስቲ ኢትዮጵያን እስራኤልን ኣብ ቀይ ባሕሪ ዘለዎም ድሌት ተመሳሳሊ ዝበሃል እንትኸውን ብሓባር ኣብ ቀይ ባሕሪ ክህልዎም ዝኽእል ዓብላላይነትን ምጥንኻር ኣብ ዘኽእሉ ጉዳያት ኣብ ምስራሕ ከም ዝርከቡ ተገሊጹ ኣሎ። ንዓሰርተታት ዓመታት ጽቡቕ ዝበሃል ርክብ ዘለዎን እዘን ሃገራት እስራኤል ንኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ እዋናት ወታደራዊ ድጋፍ ትገብር ከም ዝነበረት ዝተገለጸ እንትኸውን ኣብዚ እዋን ኣብ መንጎ ስርዓት ብልጽግናን ህግደፍን ዘሎ ምትፍናን ድማ እስራኤል ድጋፋ ክተጠናኽር ከም ዝገበራ ተሰሚዑ። ብፍላይ ናይ ኢትዮጵያ ሓይሊ ኣየር ኣብ ምጥንኻር ዓብዪ እጃም ዝዋፃ ዘሎ መንግስቲ እስራኤል ሕዚ ድማ ናይ ኣየር መቃወሚ ከም ዝሃበ እዩ ንምፍላጥ ተኻኢሉ። በዚ ድማ ኢትዮጵያ ከም ዓብዪ ግድብ ህዳሴ ዝኣመሰሉ ዓበይቲ ፕሮጀክትታት ንምሕላው ከምኡውን ካብ ጽላእ እትብሎም ኣካላት ንዝመፁ መጥቃዕታት ምክልኻል ከም ስፓይደር ኤምአር ዝኣመሰሉ ዓበይቲ መቃወሚ ኣየራት ካብ እስራኤል አብይ አሕመድ ከነመስግኖ እኮ ይግባና። አብይ አሕመድ እኮ ኣብ 2015 ኤርትራውነት መሊሱ ከም ዝሕይል ዝገብር ዘሎ መራሒ እኮ ብዙሓት ካልኦት ሃገራት እኮ ዕድል የብለን ከም ዝኸማና ሓደ ዝፍክረልካ ፈካሪ መራሒ ንሃገራውነትካ ኣብ ሓንቲ መስመር ከም ጻካ ዝፅዕር መራሒ እኮ የለን። he is helping us ንጉሆም ምሸትን ባሕርኹም ክምንጥል የክብል ከሎ ንሓና እንታይ ይገብረና ኣሎ? ኩሉ ዘለና ፍልልያት ገዲፍና ሄይ ሃገርና ክሳዕ ክንደይ ብልጽ ምዃና ንጉሆም ምሸትን ብዛዕባ ባሕርናዮም ክትንትኑ ዝውዕሉ ዘሎ እንታይ ጸጋታት ኣለዎ። thank you for teaching our people ንፈልጥ ኢና ግን ከምኡ ኢሎም ዝምህግዎ ሰባት ክንርኢ ከለና እንታይ ንኸውን ንሕና መሊስካ ኢኻ ትሕርድ። ስለዚ the more they talk about ብዛዕባ ሓርገፍገፍ ናይ ኤርትራ ባህግናቶም ጥሙሕነት ናቶም ንኤርትራዊ እንታይ ዝገብርዎ ዘለዉ እንታይ ዓይነት ጸጋ ከም ዘለዎን ክንምንታይ ይሕሰብ ከም ዘለዎን ተሪኦም እንታይ ይገብር መሊሱ ንዓዱ ክሓስብ ወላውን ናይ ፖለቲካ ውፅናት እንተሎ ወይ ምስ ፖለቲካ ዘይሰማማዕቲ ኮይኑ ሃገሩ ግን ሃገሩ ስለ ዝኾነት ኣርሒቆ ክሓስብ ከም ዘለዎም ጽባሕ ንግሆ ነፈረግ እንድሕር ኢሉ ክንምንታይ ንከጥፍእዋ ዝሓልሙ ከም ዘለዎም ክበልዕዋ ዝሓስቡ ከም ዘለዎም መለስ ዜናዊ ኣምላኽ ኣብ ሰማይ ይቀበሎ ብየማን ይቀበሎ እሺ ሓሊልና ይሓቅ ዘረባ ኣፍቂርና ተኸላኺልና ይንዓና ንዞም ኤርትራውያን ብጣዕሚ ሕጂ ብዝመፅኦም ንዓና ግን እንታይ ይብልና ነይሮም ፕሮፓጋንዳ ፈሊጥኢን ናብ ኢትዮጵያ ዝእክቦም ዘላ መንእሰይና ገለመለ እንታንኩም ዳ ሕጂ ዘይትምለስ እሞ ዳ ኣገራ ከዓ ትብልካ ሕጂ ከዓኒ ሕራይ መለስ ዜናዊ እስካብ ገዛኹም ኣውፂእኩም ነይሩ ትቐደም ንፖለቲካ ኢሉ ንገለ እንታንኩም ዳ ሕጂ ዘይትምለስ ዳ حق يا زي أزازرة خمسة لا تتوحد زربة ترى أخوين قاعد حجزيت ملسن عدها شعو نحرد أزيد لها ورا نيروا يخالقون نيروا كوي يعني أكو ناتكم حفت سلوز لكم كي خدنا نمسينا بوزي خنحلف سلز دلنا إن أمبر يخاطر سلز خدنا كخدنا نوصينا عدي ويك أمن قصنا خمس سلز جبرنا كخدنا انتهي ده زحشنا برا دلنا معري يقول كمال مو زحشنا برا كأوغندا كبرواندا بتحت النحركين كادي خا زحشنا برا اللي كاتبات كم زي هو شفت زينا يتم زي شفوت إيو إنه يس قبلهم مع أنتي انتهي له كاب مجمرة جنبيرو كسافع جمود أتازلو بوقت على تلعيلهم إلي جمت نزياتهم مسارات جيركم كأنسخاتكم حسابكم تقولوا تدخليهم لو أمكن أخونا لكم يا زمنا نلب مينس نسلاماوي أكيدا نسلاماوي من قدي كلها هنا نزعر بزخونة بأني مينس من قد بقالات كوني غل بتجوار كوني غل عدنان كوابينان كاب حدقة كوينات كاب زخونة يكون زنس على النجر سيف كن جورو له نخل أني نسلام من قصة أصلا نحرد قالوا بتزبلت أنسي خالي استرفه ترفي سؤال كاكو كوريدر كاخوين كاب ببوتا كاخوين كاسوي كادليت كهزارة بتخيل إنها حاسوت جن
ንዓና ኣይጠቕመናን እዩ ንሕና ካብቶም ዝተጎድኡ ህዝብታት ዝሓለፈ 3 ዓመት 4 ዓመት 5 ዓመት ኣብ ሽግር ካብ ዘለና ህዝብታት ኢና ሽግርና ይኽእለና ኢልና ነቲ ሽግርና ንፈትሓሉ መንገዲ ክነናብይ እዩ ዘለና እምበር ባይ ኤኒ ሚንስ ዓድና ክንፍርስ በዚ ኮይና ሓዊ ክንቁስቁስ ቦሎ ክንብል ይብልና እንትዝውቃዕ ሓውና እዩ ሓፍተና ኣዴና ገሊአን ዝኾና ማለት እዚኣ ኢለ ኣለኹ ደልዋም የስምዐና ውድላይት ንሕና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ